دروت ءُ درہبات پہ بلوچ راج ءَ۔ شرپمند شما ہر جاگہ ءُ ہر کجا ات، شمئے زندمان وش با۔ چوناہا پاکستان ءَ مدام یک گپے بلوچ سردارانی بابت ءَ جتا اور تالان کرتا اور ہمے گپ ءَ وت ایڈورٹائز کرتا، دنیا ءِ دیما آرتا کہ بلوچ سردارانی وتی ریاست ءَ، بزاں آیاں ریاست ءِ تہا وتی ریاست جوڑ کرتا، وتی علاقہانی تہا وتی جیل جوڑ کرتگاں، وتی سزا ءُ اذیت ءُ عقوبت خانہ ہر چیز استاں، سزا ءُ جزا آ وتی سسٹم ءَ بزاں وت چلائینگا ایں، وتی یک منی ریاست جوڑ کرتا۔ پاکستان ءَ ہمے الزام مدام آزادی پسند سردارانی سر ءَ گوشتگ، بلے پاکستان ءَ نہ کہ پاکستانی کارندہاں، نہ کہ پاکستانی میڈیا ءَ کدی اے ثابت کرت نہ کو کہ نواب خیر بخش مری گس ءَ چہ یک جیل درہتا، یک زندان ءَ مردم عقوبت خانہاں بوتگاں یا ٹارچر سیل درہتا۔ بلے بلوچ مخلوق ءَ، بلوچستان ءِ مردماں بار بار، ہزار بار پاکستان ہما سردارانی گساں چہ جیل یا کہ ٹارچر سیل اور عقوبت خانہ درگوہتاں کہ آ سردار ءِ وتی کارندہاں، سرکار ءِ وتی کارندہاں، آ سرکاری سرداراں، ہما سرکاری سردارانی تہا یکے عبدالرحمن کیتران ءَ کہ ہنو نوکتریں حالانی ردا کہ آئی جند ءِ ایش 2023 ءَ ایش سائنسی زمانگ ءَ انگت تک آ مردماناں وتی ذاتی جیلانی تہا بند کرتا اور آیاناں کشتا، ان گپ ءِ نزورگ ءِ سرا آیاناں زرتا ءُ چاتا دور داتا۔ عبدالرحمن کیتران پاکستان ءِ اسمبلی ءِ یک ممبرے، یک بلوچ سردارے کہ آئی ایریا یا آئی چپ ءُ چاگرد ءَ درا فوجی ایف سی یا کہ فوجی کارندہ ہر وہداں ہست ءُ ساڑیاں۔ وت پاکستان ءِ ادارہانی جوڑ کرتگیں ہما باپ پارٹی ءِ نمائندہ ءِ کارندہ ءِ۔ بارکھان ویل ءَ چہ پد سجہیں بلوچستان ءِ تہا دراہیں پارٹیانی پروٹسٹ ءُ زہرشانی بوہگ ءَ ایں، بلے مری اتحاد ءَ ہمے کیس ءَ را زرتگ ءُ دیم پہ ریڈ زون ءَ بزاں وزیر اعلیٰ ہاؤس اور گورنر ہاؤس ءِ نیمگ ءَ آہتگ ءُ مروچیگیں مئے تران مراگش ءِ مہمان واجہ نعمت مری کہ آ مری اتحاد ءِ وت پریزیڈنٹ ءِ صدر ایں۔ سلام واجہ، شما وش جوڑ ئے؟ وعلیکم السلام واجہ، تو جوڑ ئے وش ئے؟ سلامتی۔ اچھا میر صاحب، شمئے انی من ساری ءَ زانگ لوٹاں، تو کجا ئے نو، تئی پوزیشن کجا ئے، تو کجا نشتگ ئے؟ ما اے ٹائم ءَ دھرنا نشتیاں وزیر اعلیٰ ہاؤس وٹا۔ اچھا، شما دھرنا شا آرتا ریڈ زون آتا سر بوتگے وزیر اعلیٰ ہاؤس کرا؟ جی ہو۔ جی ٹھیک ہے۔ ما اے دھرنا بابت تر کمو رندتر جست کناں کہ شمئے مطالبہ چی ہیں اور شما دیما چو لوٹے۔ بندر ءَ بندیاتا مئے ہمے قصہ ءِ جند کہ چی بوتا، مسئلہ ءِ جند چی ہیں؟ مسئلہ ایش ہیں کہ اولا تقریباً 3 سال چار بیتا ایشی پجی سردار عبدالرحمن کا گن مین ءَ۔ گڑا کستے وہیں لوگا سیکورٹی گن مین ءَ اور عبدالرحمن ءَ مری گوشتا کہ تمہیں پیسہ ترا دوں تا یک مردمے قتل کن۔ اے مردم انکاری بیتا اور کستیں لوگا جو فرار بیتے، عبدالرحمن نا سردارا ایشی لوگا کستیں ایشی زائگ زال چک کستیں کل داشتگاں۔ اور 3 سال ادا ایشیا معتبر شخصیت، سرکاری ادارہ کلاں تو سوال منت کتا کہ منی چکاں بازیاب کنائینے، لیکن ایشیا ہچ دگ نہ بیتا۔ آخر آل پاکستان مری اتحادا ریلی جلوس سندھ ءَ کراچی ءَ پاکستان ءَ ہر رند ءَ کشتا۔ ہمائی رند ءَ 20 تاریخ ءَ اے واقعہ بارکھان اندر ءَ بیتا۔ عبدالرحمن ءِ جند ءَ ہمیشر زر دات کہ من ترا زر دیاں بر مردمے بکش ءَ رشتگے؟ جی ہو۔ آ کجے مردمے بوتا؟ وتی بارکھانگی بوتا، بلوچی بوتا، درآمدے دگہ؟ بارکھان ءِ جند ءِ کاسٹ ءِ قوم ءِ جند ذاتی۔ دگہ یک گپے ایشی چہ پیسر ما عبدالرحمن کیتران ءِ جند ءِ بابت ءَ کمو چیزے جست کناں کہ بارکھان ءِ جند ءِ اودا آئی وتی سرداریت بھی استیں، پدا پاکستان ءِ فوج ءِ ہوں کمک ءِ گون انگو، اسمبلی ءِ گون انگو، اے ذاتی جیل، اے چیزانی جند واقعی ہستن تک چہ حد تک ایش آئی ہما سرداریت ءِ وتی سسٹم ءَ چون چلائینگ ءَ انت؟ دگہ سرکار ءِ دسترس نہ رو اودا، پاکستانی سرکار ءِ گپاں؟ پاکستانی سرکار آئی ءَ وقت استیں سپورٹ کنگ ءَ انت اور آئی ءَ و یک کہ استیں اقتدار ءِ کرسی ءَ دے پاکستانی فوج کنے یا ادارہ گوشے آں ایشی ءَ سپورٹ کنگ ءَ ہمیدا۔ آں جیل مٹائینی تہ اے نظام شو چلی آئی ءَ۔ آں کہ استیں آہنی ہر ٹوک، ہر شے منی، ہما وجہ کہ استیں اے ظلم زیاتی ءَ کنگ ءَ۔ عبدالرحمنی ایش کہ گوشن کہ جیل ہستاں، اودا جی۔ ذاتی۔ اے جیلانی تہ چونیں مردماں کہ باری وتی فیصلہ انت کہ کجام مردم ءَ غلطی کرتا یا کجام جرم یا مردم رو آئی کرا رپورٹ کاں؟ اے طریقہ چی ہیں ایشی جیلانی برگ ءِ؟ ایشی طریقہ ایش انت، تنی ترا ذاتی طور گوشی تمنا اے ووٹ دئے۔ آ مرد ترا ووٹ نہ دا، گڑا آئی ءَ یک زال بی یا بچ بی یا مرد بی، آئی ءَ زبردستی بیارتی جیل ءَ بند کنائیں، تاکہ آئی ءِ بدمعاشی ایں۔ آئی مرضی چلی، کسے کلی، کسے بلی، کسے ٹوک نہ منتا، آ کاری تی ذاتی نجی جیل ءَ بند کتا۔ اے دریں چیزانا پاکستانی سرکار اور ایف سی فوج گندگانی دیم پہ دیم بوگا اے جیل و ٹارچر سیل۔ جی او، اے کل اشی سامنا بیگیں، لیکن اے بے بس نا، باقی چک تو قوم غریب قوم ہے اور اشاں کہ برے ریکویسٹ کنے یا گشائے، لیکن اے گشاں کہ برو بلوچی فیصلہ کن سردار قوم ہے، بس ہما وجہ گڑا وہیں چپ بی۔ اے سردار کھیتران زہگ ء انعام، آئی ہوں وارنٹ بوتگ اتاں، ایف I R بوتگ، آئی مسئلہ چی اتاں؟ آیا ہمے بنیاد سرا شروع بوتگ اتاں یا کوہنے وتی سرداری دگہ مسئلہ یعنی؟ آئی ذاتی مسئلہ ہیں، کوئی جائیداد گیں، ہمیرگی مسئلہ بیتگ انت۔ اے مردمانے کہ شما چون سہی بوتے کہ ایش چاتا دور داتگ انت، ایش جتا شہید کرتگاں؟ اے کہ استیں شنی ذاتی ہمیرگا تقریباً 2 بجا یا یکے حال داتا کہ کوہ اندرا اے کہ استیں یا کڈا اندرا اے لاش کل کپتی ہیں۔ تا سما نہ کھیتران بھی یا دومی قومی بھی، کوئی کاسٹے بھی سما نہ۔ اور تقریباً رات 9 بجا یا کہ استیں شپا سرکار را شتو کوہ اندرا کشتو اور آڑتگاں گڑ سما کپتا کہ ورثا یا خان محمد مریا کہ استیں آئیاں تصویر دیتا کہ مئی چکیں، دو مئی چک اتاں۔ اور یک کہ استیں زاگے ء ہواں کہ استیں مسلط شدہ تیزاب چکا رتکو کہ تاکہ آہیں چہرہ ہمیرگا یا کہ پجر رگ ناتی اور ما ادا زڑتی آڑت پدا پوسٹ مارٹم کتائیں کہ استیں آ 17 سال ء جنکیا۔ اے دیمر تیزاب جتگ تے؟ جی او، تیزاب جتائی اور کہ ڈیمیج بیتا فل اور کہ استیں تقریباً ہمان دیما داتی، یعنی ہمکر طاقتور ہے کہ ہما اے جنک مئے گریں کس ہنی آہیں ورثا سردار عبدالرحمن خوفا کہ سی تسلیم نہ کنگیں کہ مئی ہیں یا مئی نہیں، داتی ہچ سما نہیں کہ کئی ہیں۔ اے چنچو مردم بوتگاں زنے اودا ہمیں در ہستگتاں؟ شو سمجھ نہیں آتکا سر۔ مطلب، چنچو مردم بوتگتاں جتا شہید کرتگتاں؟ دو گنڈو کساس چی کسا؟ دو چورو جتا یا بیتا اور دو کہ استیں یا جنکے شہید بیتا۔ ایشی چہ ہمے درمیان ء سوشل میڈیا ء ہما آہتگ ات، قرآن مجید ء آرتگ ات، سردار عبدالرحمانی بابت ء گپے جتگ کہ منی زہگانی گت ء برت ء داشتگاں یا آیانی سر مسئلہ ایں۔ اے دوران ء گڑا کس ء ہچ نہ گو، شما مری اتحاد ء نہ کو، اے دگراں نہ کو، یا کہ ما استیں سرکاری ادارہ دومی اندا کل اندا شتگوں، ریکویسٹ کتائیں اور عبدالرحمن تک ء پیغام دیم داتائیں۔ آ گوشتہ کہ مئی اے ذاتی مسئلہ ایں۔ ما ذاتی مسئلہ اندرا داشتیاں۔ باز کوشش کتائیں، لیکن سرکاری قانونی کل دگ کتائیں۔ لیکن بس تا آخر قانون کہ نے تو بے بس بیتگا، گڑا آخر اے مردا بس زور زبردستی تھی، سرداری گورنمنٹ اور سرکار سپورٹ، تو آخر ایشی ء کار کنگی ہے نا، شہید کتگاں تھی۔ شما ایف I R اے دگہ آ دگہ درا کرتگاں؟ ما ایف I R تا سری ایشی ء نامعلوم پولیس ء کٹتا۔ اور نامعلوم کستیں چیا؟ کہ معلوم نہیں داتی، کسا درخواست نہ تا۔ انی کستیں کلیئر بیتا، عبدالرحمن چکا ایف I R کاٹ جا بیتا۔ انی شما مطلب عبدالرحمن نام سر کاٹتا ایف I R? جی ہو، عبدالرحمن سرا۔ گڑا ایشی پیش رفت بوتا، پولیس اے دگہ چیزے گرفتاری ہے یا؟ جی ہو، گرفتاری بیتا، تقریباً 10 روز ریمانڈ بیتا اور ما اے مطالبہ یکے ایف I R ایشی گرفتاری آ اور دومی کستیں سردار عبدالرحمن ایشی باقی فیملی دی کل کستیں قبضہ اندرا تتی بازے بیتگانی دگا اے ٹیما سفر راں کوئٹہ تکا پیدگاں شش چک اور یا زائفہ دومی دے ایشی قبضہ اندریں اولا۔ چونا میر صاحب، تو ہما علاقہ نشتگے، بلوچ نفسیات ہوں زانے کہ ما یک قبائلی زندگی تا، زندگی گوازینگ آیاں۔ پدا انی ما ایک اے دور تہا کہ اے چوشاں ڈیجیٹل دور تو گوشے یا کہ سوشل میڈیا دور گوشے یا ٹیکنالوجی دور گوشے کہ اے دور تہا بلوچ انگتا مطلب ہما کرنانی زمانگے وڑا یک سردارے رو چاتانی تا دور داں، مطلب آیانی زالبول کائیں گسان چہ بارا کشگ بوگایاں۔ اے کار و درا واقعی ریاست ء وت پیدا کرتگاں۔ گڑا اودا مردمانی اے کیس ء درآیگا چہ بعد، وھدے کہ کیس دراتک، گڑا مردمانی رجحانات پہ سردار عبدالرحمن کیترانی جندے بابت ء چوناں؟ چاہے آ کیتران بہ باں یا مری بہ باں، ہما علاقہ ء نشتگیں مردمانی۔ من گوشتگ کہ اے کستیں دور بالکل چینج بیتا، لیکن فرق اے کپتگ کہ اے زور طاقتوریں، اشی اگا قوم بے بسیں۔ یک تی حل کہ بس مری اور کیتران آپسا جنگ کاں سردار عبدالرحمن، باقی قوما گوں مئے کسا کار نہیں۔ کیتران ء جند عبدالرحمن ء مسئلہ عبدالرحمن۔ اگر جی بی تو جنگ بی، تی اشیا ہچ حل نہیں۔ اور کستیں آ غریب ء چک شہید کتا زبردستی بدمعاشی ہیں اور تی چینا۔ شمے سرکار ءَ لوٹ چی ایں؟ شما شودا اتکگے، ریلی زرتا اتکگے، ریڈ زون ءَ نشتگے، شمے مطالبہ چی ایں نی؟ مئے مطالبہ سری ایف I R تھی، آئی چکا کٹجا بیتا اور کستیں جیل ءَ دشتا۔ دومی مئے مطالبہ ایش کہ ہما شش چکاں ہما بازیاب کنگی اتاں، ہمانی داتی مئے گرا نیاتکاں اور کستیں بیگا دا انشاءاللہ امید کاں کوئٹہ واپس مئے سر سر باں اور کستیں مئے مطالبہ سری ہمے دو آں۔ باقی کستیں یک جنکے آندے شہید بیتی، آئی ورثہ نیستیں۔ ما ہمے گوشگوں کہ سردار عبدالرحمن ءَ پول کاں کہ اے تو شہید کہنا۔ مطلب آ تنیگسی نہ سردار عبدالرحمن زانگا، نہ ایدگہ مردم زانگا کہ کیا ہیں، کسے نہ زان کہ کیا ہیں، یک کہ جی ہو، ایک شے ڈی این اے پر اشتیاں ٹیسٹ وغیرہ اور انگوٹھا پرنٹ کنگا اسلام آباد اشتیاں، صبح بانگا کہتا انشاءاللہ۔ گڑا ایشر وہ ڈی این اے و نہ لوٹی، عبدالرحمن و ہمودا آ و زانتے نا کہ کیا ہیں۔ عبدالرحمن گوشے مئی جند کیترا نے، وائیاں گوشائی کار نیستے، وائیاں باعزت منان دائیں بلیں یا ہسپتال دائیں بلیں متی پجنا، لیکن آ غریب ہے، آیاں اکر طاقت نے کہ آ اے میر صاحب، اود چون ہے؟ سرکار ہچ نہ ہے، نو فرض کن کسیں بلائیں واقعہ بوتا، واقعہ چہ بعد نیچو مردم مرتا، مرگا چہ بعد انگتا مطلب سردار کیترانی گپ چلی۔ بس ادا وزیر اعلیٰ صاحب وپتی ہیں اور چلی گپ سردار عبدالرحمن ہے اور دومی سرکار ادا ہچ نہیں نا، بالکل سرکار ختم ہے۔ ٹوٹل چنچو مردم تو چے گوشت کہ درہتگا؟ تقریباً شش مردم۔ شش مردم، یکی ہم تنسی زانگ نبی کہ کیا ہیں؟ نہ، ٹوٹل کہ استیں سئے شہید بوتا، ہمانی اندرا یکے زانگ نہ کہ کئے، دو کہ استیں خان محمد مری ہے بچکا۔ دگہ آئی کرا چنچو ہا؟ جی؟ دگہ مردم انچیں ہستاں کہ آئی داشتگاں، آئی قید ءِ تہا آیاں، ہمے خاندان ءَ چے؟ جی ہو، آں داشتی اتاں، آنی کہ استیں لیویز ءَ کوہلو کیو آر ایف آپریشن ذریعہ یا چاپا جنئے، ہواں کہ استیں برآمد کتو، آں کوئٹہ یا مئے گرا پیداگاں داتی دگاں سفر کنگاں۔ قیدی پیداکاں شودا؟ ہواں مردم پیداگاں کہ ہواں سردار عبدالرحمن اولا ابغا کسی آں فیملی ہے۔ دو شہید بیتا، شش کہ استیں آئی قبضہ اندرا اولا۔ او، مطلب اے شے کیسا چہ بعد دگہ مردم بازیں ہستاں کہ آئی جیل ءِ تہا ہنگتا تک؟ جی او، نجی جیلا۔ انی شمارا کہ لشکر گون ہے، شمارا مری اتحاد ہے، اے شما یکا مری ہے اتکگی یا ہمے فیملی ہے کہ؟ اشیا ٹوٹل مری آتکی ہیں، بلوچ قوم آتکی ہیں، کل زور سپورٹ بلوچ گیں، مری گیں، اور کہ استیں ہر قوم مئے پجیا، طبقہ مئے پجیا شامل ہے نائٹ ما۔ اے چونا من چونکہ ساری یہ گوشت کہ بلوچ قبائلی ایریا تا نشتہ، گڑا قبائلی جرگہ، قبائلی سسٹم، منی یک بیان زی گوستگت کہ قبائلی جرگہ وڑے گپے بوتگا کلاتا، اے وڑے چیزے بوگا ہیں؟ جی ہو، اے جرگہ بیتا، لیکن اے دے کہ استیں سرکاری سرداراں کل اور ایشانی وسا ہچ نیستیں۔ ایشانی اندرا کوئی اختیارات نے، ہنچو بس ٹائم پاسی ہیں یا واٹس اپ گروپ ٹائیں تو اور آئیں پجی جوائن کرنا تی یش نیستیں۔ گڈ نو، اے چیزاں ما شما درو گندگ آیاں کہ عبدالرحمانی جند ہیں سردار ہے کہ بس ریاست جند ہیں، فوج ہیں، وت ہر چیزے کنگ ہیں۔ نو پاکستان فوج دیما و اسمبلی ہوں بے وسیں، بیوروکریسی ہوں بے وسیں، یا کہ ہرچ طاقتے ہستاں، پولیس ہیں، ایدگہ ہوں بے وساں۔ گڑا شمئے ڈیمانڈ اگاں پورا مہ باں، شما ریڈ زون ءَ نشتگے وزیر اعلیٰ ہاؤس ءِ دیما، گڑا شمئے نیکسٹ یا دیم ءَ شمئے قدم چی بی؟ مئے قدم ہمیش ما ادا نشتیوں، آخر سرکار مجبور بی، ڈیمانڈ منظور کنگی، ڈیمانڈ منظور نہ ہوتا ہی تو اسلام آباد دیر نہیں، گڑا اسلام آباد ءَ رو۔ تو سرپد بے کہ ایش ریاست ءِ نیمگا یک خانہ جنگی پیلہ پیدا کنگ ءِ واسطہ سردار عبدالرحمانی وڑیں ہتھیار استعمال کنگ باں بلوچ ءَ را وت مہ وت ءَ میڑینگ ءِ واسطہ؟ جی۔ تو سرپد بے کہ اے سردار عبدالرحمن ءَ را اے یک انچیں عملے کہ بلوچ وت مہ وت ءَ بمڑی یا خانہ جنگی پیدا بی، سردار ءَ را بلکیں یک سرکار وت استعمال کنگ ءَ، اے مقصد ہمیش انت۔ تو سرپد بے انچیں سازشی بوگ ءَ بلوچستان ءِ تہا؟ سازش تو بیگ ءَ، اے تو کل قوم بلدیات الیکشن بی یا دومی بی، بلوچ، رند ءِ، رئیسانی ءِ، مری بگٹی ءِ، مری ءَ گوں جنگ کنائیں تئی، اے تو کل آ مرد ءِ چال ہست ایں، لیکن فی الحال اے کہ استیں ذاتی ایشی بدمعاشی ایں۔ اے تی ہچ نہ ایں، اے تی طاقتور اور گھمنڈ ایں اور اے فرعونیت ءَ تی ڈسگ ایں، تی ہچ نہ ایں نا۔ جی، منت واراں۔ سلامتی۔ جی، وعلیکم السلام۔ جی شرفمند، شما اشکت واجہ میر نعمت مری کہ آ بارکھان ویل ءِ بابت ءَ گپ کنگ ءَ۔ بارکھان ویل ریاست ءِ ظلمانی یک پہنادے ءِ عکس ایں کہ آ سرداری رنگ ءَ یک علاقہ ءِ تہا یا کہ بازیں علاقہانی تہا کنگ بئیگا ایں۔ جاگہے آئی وتی داشتگیں سرکاراں، سرداراں، جاگہے آئی سرکاریں، جاگہے سی ٹی ڈی ایں، جاگہے ہمائی جند ایں، وت گوں وتی فورس ءَ کہ گس ءِ تہا پتریت، مردماں کشیت و در کے روت ایں۔ بلے نی سجیں بلوچستان سرپد ایں کہ ریاستی داشتگیں سردار اور بلوچ ءِ وتی جند ءِ اصلی سردارانی تہا چے پرک ایں۔